میں والدین کمیٹی کا اجلاس صلاح و مشورہ کیا گیا اور پانچ رکنی کمیٹی بھی تشکیل دی گئی، جس میں سعید فیض، محمد بیزنجو، سلیم سخیداد، رفیق زاہد اور مولا بخش شامل ہیں۔ پانچ رکنی کمیٹی فیسوں میں ڈسکاؤنٹس دینے کے لیے اسکول مینجمنٹ سے بات چیت کرے گی۔ اجلاس میں فیصلہ۔ پانچ رکنی کمیٹی کے ممبران کا گوادر سٹی نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ السلام علیکم۔ والدین ایکشن کمیٹی نے مرچی میں تقریباً دومی سیمی میٹنگ ادا برجم بیتا گزروان ءَ۔ ہمیں سلسلہ است ماشاءاللہ سجیں مردم شریں گپ جتا۔ سعید فیض صاحب ءَ یا دگہ سنگتاں ہرچی ءَ شریں شریں تجویز داتا۔ تو مطلب ہم مذاکرات بئیگ ءَ گوں میں اے سی، ڈی سی ایشانی گوں مذاکرات بئیگ ءَ۔ بلے آئی تو کہ ایشیں کہ استیں آ جو ایشانی ایسوسی ایشن ہے، جو پرائیویٹ ٹیچر، پرائیویٹ اسکول ہے جو مالکان آ، آئینی ایسوسی ایشن ہے، آ مذاکرات تہا نہ آئے گئے، نہ آئے گئے۔ منی تجویز ہمیشیں، منی وتی ذاتی تجویز یا بلکہ کمیٹی ءَ بھی تجویز منظور کتا، میں سجیں مرچی میٹنگ ہے کہ ما شما استیں کمیٹی ما جوڑ کتا، ہمیں کمیٹی استیں باندا سجیں اسکولاں وزٹ کن، آیاں براتی، پتی، سنگتی، علاقائی، بلوچی ریکویسٹ کن، برادرانہ ریکویسٹ کن کہ اے دوران شما کہ نوانیں تا، اے دوران کرونا ءِ وڑیں وبا اتکا، آ وبا ءَ سجیں لپیٹ ءَ زرتگاں، دکاندار بہ بی، یا گاڑی والا بہ بی، چاہے ملازم پیشہ بہ بی، ہر کس بہ باں، درو لپیٹ ءِ توکا اتکنی، یک کرگیں بلائیں بوجے والدین سر باید مدیاں اور کوشش بکناں کہ ایشا ختم بکناں۔ ایشانی بلائیں مہربانی بی، مئے سرا بزاں کہ حساب احسانی بی ایشانی۔ ٹیچر، مطلب جو پرائیویٹ اسکول ہستاں۔ باز باز مہربانی۔ واجہ یک گپ ایشیں کہ اے مملکت پاکستان، اسلامی جمہوریہ پاکستان دستور تہا لکھتا و گارنٹی داتا کہ ما مفت اور فری ایجوکیشن دیاں، بلے آ یک وابے، چونکہ فری اور مفت ایجوکیشن نے اور سرکاری نظام تعلیم تباہیں سرکاری اسکولانی، اور یک رجحان پاکستان توکا پرائیویٹ اسکول بنتگاں، پرائیویٹائزیشن بیتا، ایجوکیشن کمرشل بیسانی بنیاد بیاگیں، تجارتی نظام تعلیم ہے۔ مئے مخلوق مجبوراں کہ پرائیویٹ اسکولانی توکا وتی گونڈواں وانیناں و آئی واسطہ فیس دیاں، tuition face, registration face, examination face, اور ادا گوادر توکا بھی چکانی ٹرانسپورٹ ذمہ داری بھی پتاں پریں، رکشہ ء سوزوکی ء گرنت یا بیگا ٹیوشن بھی وانیننت و آیانی لباس کتاب وغیرہ۔ تو انی کرونا کے بیتا، لاک ڈاؤن کے بیتا، لاک ڈاؤن ء دوران ء یعنی فروری ء بگر تاں کہ جولائی تک اسکول بند بیتگاں، بلکہ اگست تک اسکول بند بیتگاں۔ 6، 7 ماہ، 8 ماہ، 9 ماہ اسکول بند بیتگاں۔ انی سپٹمبر ء ماہ ء اسکول پچ بیتگاں۔ تو ادا جو پرائیویٹ اسکول ہیں، آ سے سرٹیفکیٹ حاصل کرنے کے واسطہ بھی پیمنٹ لوٹگا ہیں، یہ ایک عجیبیں گپے۔ اور آ یہ گپے بھی ذرہ لوٹگا ہیں کہ ہمیں وقتا کہ لاک ڈاؤن وجہ اسکول بند بیتگاں، چکانی پت جوستیں یہ پیساں پر بکننتے۔ جبکہ ہر کا زانتے کہ ہمیں ٹائم کہ اسکول بند بیتگاں، اسکول والا بے روزگار بیتگاں، ملازمانی علاوہ باقی جوستیں تمام طبقہ مردم استیں بے روزگار بیتگاں، ماہی گیران بھی نشتہ، دریا بھی بند بیتا، ٹرانسپورٹ بھی بند بیتگاں، بازار بھی بند بیتگاں، ہر وڑے کاروبار بند بیتا، تو مردم نقصان توکا شتگاں۔ ہمیں واسطہ ما اے سرپد بئیں کہ اے مردم کہ بے روزگار بیتگاں، ہمیں پیما اسکول والا بے روزگار بیتگاں، مانا یکیں اے قانوناً اور شریعتاً اور اخلاقاً اے گپا کس جت نہ کن کہ ہمے اسکول کہ بند بیتگاں، اسکول ء ٹیچرانی پیساں پدا جستے پیرنٹس بدیاں، پرچہ آیاں نوانینتا چون پیس دئیگ بی، اور آ وتیگا کجا چہ پر کناں، آ ہمائن سر ڈیپینڈ کا، ہر طبقہ ء نقصان بیتا اے لاک ڈاؤن ء چہ۔ ہمے واسطہ ما سرپد بیں کہ گوادر توکا جو اے گونڈوانی چکانی پتاں، والدیناں، پیرنٹساں کہ کمیٹی بنائینتا مطالبہ کنگا، آیانی مطالبہ بالکل جائز ہے۔ اور آ لوٹاں کہ سپٹمبر ء چہ کہ شروع بیتا ما پیس دئے، نی مئے پیس شروع ببا۔ چدو پیش ہرچ پیس، ہرچی کہ بیتا، آئی ذمہ دار اے نیاں۔ او چونائی ابھی ظاہر ہے پرائیویٹ اسکول ایسوسی ایشن والا مئے براتاں۔ ما انگا آئینی گو مزید گپ جنگ لوٹیں کہ شما وتی اسکولانی توکا ورگ سپائیں آپ بدیے، شما وتی جنریٹراں چالو کنے کہ گرمی وجہ لائن کے رواں لوڈ شیڈنگ بھی چکاں گرم کاں۔ شما اے چکاں سہ سہ مردم یکیں ڈسک سرا منندارینے، بلکہ دو دو بنندارینے، یک کلاسے توکا 15 مردم گنجائشی، 30 مردم منندارینے۔ شما اسکولانی توکا پرائیویٹ دگہ ایکسٹرا یعنی کریکولر ایکٹیویٹی ہچ نیستیں، یعنی کہ غیر نصابی سرگرمی جیسا کہ اسپورٹ و لیب و گوازی۔ تو لہذا انچو وقت شمارا اے مردم سپورٹ کنگا ہیں، شمے کاروبار چلگا ہیں، شمارا چہ بھی ما منتواری زیرے کہ شما بایدیں استیں اے گوستگیں کرونا دور ءِ پیساں گوادر ءِ بزگیں مخلوق ءَ مگرے او شما وتی اسکول ءَ شمیگانی بہتر چلاں، چوشیں رفٹ اور پریشانی پیداک مہ بی۔ بلے اشی کہ اے یک کوئی مائنر مسئلہ نے، چوشیں کسانیں مسئلہ نے کہ یکے بسمجھی کہ دو روچ مسئلہ ہے، بلکہ اے ہر پتے و چکے مسئلہ ہیں، ہر لوگے مسئلہ ہیں۔ و اشی توکا ظاہر ہے تمام مردم یک جاگہ با، شمارا چہ ہمیں اپیل کنا کہ شما اشانی پیسہ مگرے۔